ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما يا أيها النبي إنا أرسلناك شاهدا يا شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا بسم الله الرحمن الرحيم لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته
خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم آمنت بالله صدق الله العظيم आने वाले तमाम मासूस मेहमानों को एक मरतबा फिर दिल की अथा गहराइयों से खुशामदीद कहते हैं। आहला व सहला मरहबा जी आयानो। अभी वक्त है नमाज का, इंशाअल्लाह नमाज अपने वक्त पे अदा होगी। अजान होती है, अजान के बाद इंशाअल्लाह नमाज के बाद फ़ौरन हमारे जो मेहमान सना खान है वो नात पेश करेंगे। इंशाअल्लाह मुफ्ती साहब का खिताब अपने वक्त पे होगा। जिन हजरात ने वज़ू करना है वो वज़ू कर ले। अजान के बाद इंशाअल्लाह नमाज इशा अदा करते हैं।